مشكله الازهر. بالظبط. C'est très important. نجيب voulait le dire. معلش يا جماعه عشان نكون منصفين، الازهر ليس له صله بهذا الموضوع، الازهر جهه مش تنفيذ، مش حكومه، مش معاه كتاب بنسر ونروح نفذ، مش حكومه مدنيه، المشكله كانت بيننا وبين حاجتين، المحكمه المتعسفه الوهابيه وبين وزاره الداخليه. الازهر لم يكن له اي دور في هذا الموضوع، وحقيقه ولابد للامانه ان تقال. C'est important de savoir que Al-Azhar n'est pas concerné par cette affaire. C'est une question tout simplement d'exécution d'un acte juridique. Al-Azhar n'est pas du tout concerné. برضه كلمه ثانيه، هو بس بالنسبه للاولاد الصغار يجب ان احنا نعرف انه طبقا للقواعد الاولاد الصغار بيكونوا في حضانه الام. ده السبب، حضانه الام. Selon les lois, les enfants restent quand ils sont avant l'âge de quand ils sont mineurs, ils restent chez la mère. وعشان الاولاد، من اجل ان الاولاد في حضانه الام والاب تركهم طبعا ويختار الدين المسيحي، فهنا الاولاد بيظلوا مع الام والام مسؤوله عنهم، حتى ان الاسلام بيعترف ان لو الام مسيحيه يعني مسلم متجوز مسيحيه بيظل برضه الاولاد في حضانه الام، يعني فهم هذا هو السبب، بس ان ليه الاولاد بيظلوا او الى ان يصلوا الى سن معين ثم يختاروا. معلش ده يرد معلش عليها، اسمحوا لنا، لا قولوا لنا انا بتكلم على تخصصي، هرد يا جماعه تخصصي بعد احترامنا لاستاذنا الدكتور محمد الشحات الكندي. القانون 100 لسنه 85 بينص على ان la loi numéro 100 de l'année 1985 تنتهي حضانه النساء dit que بالنسبة للصغار سواء كان مسلم أو قبطي عند بلوغ الصبي 15 سنة. Que ça s'arrête à 15 ans où la mère garde l'enfant. ولم يفرق بين الطفل المسلم والطفل القبطي. Il n'y a pas de différence entre un musulman et un chrétien. لكن المشكلة الخطيرة عندما يقوم الزوج بإشهار إسلامه. Quand le mari lui se convertit à l'islam. ويكون الطفل دون 15 سنة. Et l'enfant il est inférieur à 15 ans. يعني 7 أو 8 سنين. Par exemple 7 ou 8 ans. بينزع بالقوة والحكم محكمة من عندما أبوه يرفع قضية وبيضم يتربى مع زوجة أبيه المسلم وأمه ما زالت على قيد الحياة. ده الواقع المرير. إزاي الأم عايشة وهو بيتربى مع مرات أبوه والقاضي بيكتب بالحرف الواحد تحت إيدي هذا الكلام: لئلا يألف الصغير خير الإسلام دينا ويتردد على دور البيع والكنائس ويأكل ما حرم الله ويشرب ما حرم الله. ودي مأساة، دي مشكلة بقى حقيقية. ازاي الأم عايشة وينزع الطفل 8-9 سنين عشان يتربى مع مرات أبوه، وده اللي حصل في القضية الشهيرة قضية مريم وأندرو الشهيرة. Ce serait possible d'avoir une explication en français de ce qui se passe en français, des traductions. هو لو سمحت لي طبعا. بس هقول الآن الدكتور نجيب بالفرنساوي، في ناس فرنساويين لازم عايزين يقولوا بالإنجليزي. Ce que disait le docteur Nagib, c'est que les enfants, quand il y a un père qui devient musulman, les enfants jusqu'à 15 ans, ils sont normalement avec la mère. Mais il y a des cas, plusieurs, où il y a un jugement, où on prend par force les enfants et on les met entre les mains de la femme musulmane qui a épousé le mari qui est musulman. Et donc les enfants peuvent avoir 6-7 ans, on l'enlève de la maman et on le met entre les mains d'une femme ou d'un père. Voilà, parce que, et ce que dit le Dr Nagib, c'est que les explications qui donnent, ce sont des explications de médiation. Parce qu'ils disent, on ne peut pas laisser les enfants rester chez une maman chrétienne et on va leur apprendre à boire de l'alcool et à aller boire du cochon et donc suivre les mauvais exemples. C'est ça qui, plus que je dirais que le jugement lui-même, c'est les explications pourquoi ils le font. Et ça, ce sont des juges
qui sont des juges influencés, c'est des juges fanatiques. بس لو سمحتوا لي برضه في المقابل يعني هو ده اولا دي احكام قضائيه، لا برضه مره ثانيه مسائل تنفيذيه